کملی والے محمد تو صدقے میں جان، کملی والے محمد تو صدقے میں جان، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، کملی والے محمد تو صدقے میں جان، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، میری بخشش وسیلہ محمد دانا، میری بخشش وسیلہ محمد دانا، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، عہدے باجو کوئی دنیا تے پیارا نہیں، عہدے باجو کوئی دنیا تے پیارا نہیں، عہدے ورگا کوئی جگ تے سہارا نہیں، جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں، جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، دسو غارا چ رویا تے کنا لائی، دسو غارا چ رویا تے کنا لائی، پیدا سوہنا جے ہویا تے کنا لائی، کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں، کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، لایا بدوانو سینے کمال ہویا، لایا بدوانو سینے کمال ہویا، کوئی حبشی تو حضرت بلال ہویا، آئے در تے سوالی نو کیتی نینا، آئے در تے سوالی نو کیتی نینا، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، ویری پتھر بھی مارن تے ہستے رہے، ویری پتھر بھی مارن تے ہستے رہے، پھر بھی راہ خدا سب نو دسدے رہے، بڑی صفتاں نال بھریا اے سارا قرآن، بڑی صفتاں نال بھریا اے سارا قرآن، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، کملی والے محمد تو صدقے میں جان، جن نے آ کے غریباں دیواں پڑھ لائی، کملی والے مدنی کی آمد، توحید کی آمد، کربل کی آمد، منصور کی آمد، منصر کی آمد، مزمل کی آمد، بچے بچے پھول پھول، آمد مصطفیٰ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سرکار کی آمد، شہر کی آمد، مسیح کی آمد۔
जो हजरात फ्लूक को प्राप्त करने की कोशिश काबा मेहरबानी इंतजामिया के साथ अमल फरमाए। जिस बेटी को आता है उनके साथ अमल फरमाए मेहरबानी। जो मोटरसाइकिल वाले आगे में पीछे रहे, पैदल चलने वाले जो हजरात है उनसे पीछे रहे मोटरसाइकिल वाले मेहरबानी फरमा कर लोगों को प्राप्त न करें। इंतजामिया के साथ अमल करें। नारे तकबीर, नारे रिसालत, सरकार की आमद, सोने की आमद, मक्की की आमद, मदनी की आमद, ताजमहल की आमद, तेरे अब्रार की आमद, तेरी अबू मुर्शदी, तेरी अबू मुर्शदी, सत्य नबूर है, ताजदार सत्य नबूर है, आमद मुस्तफा, आमद मुस्तफा, नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, सरकार की आमद, सोने की आमद, मक्की की आमद, मदनी की आमद, दिलबर की आमद, दिलदार की आमद, बाहर की आमद, मुदस्सर की आमद, मुजम्मल की आमद, दिलबर की आमद, नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, पत्ती पत्ती धूम धूम, पत्ती पत्ती धूम धूम, ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत, सरकार की आमद, मंथार की आमद, मक्की की आमद, मदनी की आमद, ताहा की आमद, लखपाल की आमद, पत्ती पत्ती फूल फूल, पत्ती पत्ती फूल फूल, नारे रिसालत, ताजदार खत्म नबूवत, फिर भी राह खुदा सब नू दसते रहे, बड़ी सिफता नाल भर आए सारा कुरान, बड़ी सिफता नाल दरमावाना बात से जुलूस होता हुआ तो खजाने मदीना जाएगा और खजाने मदीना कुछ देर छुपे होगा। उसके बाद दोबारा गुलजौरे मदीना में आखिरी जहान और दुआ की होगी। नारे तकबीर, नारे रिसालत, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी, नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, सरकार की आमद, सोने की आमद, मक्की की आमद, मदनी की आमद, दिलबर की आमद, दिलदार की आमद, मंथार की आमद, ताजवर की आमद, ताहा की आमद, मुदस्सर की आमद, मुजम्मल की आमद, पत्ती पत्ती फूल फूल, पत्ती पत्ती फूल फूल, हम प्यारे नबी को, हम प्यारे नबी को, नारे रिसालत, ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी, नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, सरकार की आमद, सोने की आमद, मक्की की आमद, मदनी की आमद, मदनी की आमद, दिलबर की आमद, दिलदार की आमद, मंतार की आमद, ताहा की आमद, मुदस्सर की आमद, मुजम्मल की आमद, नारे रिसालत, पत्ती पत्ती फूल फूल, पत्ती पत्ती फूल फूल, हम प्यारे नबी के, हम प्यारे नबी के
سیدی مرشدی سیدی مرشدی چنے لہراؤ چنے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ جناب محمد چار یار حاجی خواجہ قطب فرید سرکار کی آمد منٹھار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد سونے کی آمد لجپال کی آمد آتا کی آمد داتا کی آمد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دن فروز ساتھ پہ لاکھوں سلام جن کے آنے سے مرجھائی کلیاں کھلی اس گلے پاک منبت پہ لاکھوں سلام فتح باب نبوت پہ بے حد درود سارے جی اسی صرف حضور کی ذات پہ درود اور سلام پڑھنا ہے آج کے دن دا ساڈا آن دا فقط اتنا ہی مقصد ہے کہ تسی سارے نے سینے دا زور لا کے جملہ کہنا فتح باب نبوت پہ بے حد درود اسے ہاتھ چھپو سارے جی فتح باب نبوت پہ بے حد درود سارے بولو سارے فتح باب نبوت پہ جتنے تسی لوگ ہو نا اتنی تہاڈی آواز نہیں ہے تانوں تے چاہیے کہ چوک نو چک دو تسی فتح باب نبوت پہ اچھی اچھی جڑے کو قادیانی یا مرزئی آپن یا جڑے کو مرزئی نواز نے انہوں نے پتہ لگے کہ اے جڑا میلاد ہو رہا نا اس نبی دا ہو رہا جس نبی نے فرمایا انا سبحان رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سیکون فی امتی ثلاثون قصبون كلهم يزعم عنه نبی وانا خاتم النبیین لا نبی بعدی سبحان اللہ حضور فرمایا میری امت دے وچ ثلاثون قصبون فرمایا 30 جھوٹے اور دجال پیدا ہوں گے کتنے پیدا ہوں گے جی اچھی بولو کتنے جھوٹے پیدا ہوں گے 30 دجال اور جھوٹے پیدا ہوں گے آپ نے فرمایا کلہم یزعم فرمایا سارے دے سارے جھوٹے اور سارے دے سارے کانے لانتی دجال فرمایا انہ نبی میں نبی ہوں اور آگے کی فرمایا انا خاتم النبیین انا اللہ نبی عبادی فرمایا میرے بعد کوئی نبی تو میرے امام نے قلم چکیا فرمایا فتح باب نبوت پہ خون پہ دے یار فتح باب نبوت پہ فتح باب نبوت پہ فتح باب نبوت پہ جناب ایک میلاد کے جھنڈے کو تکلیف ہے 14 اگست کے جھنڈے کو کسی کو کوئی تکلیف نہیں ہے واہ واہ میں کہا یہی تو امتحان ہے تنویر کس نے کس کو خوش کرنا ہے ہاں جتنے تسی پاکستان دے سکے ہوئے نہیں اسی جان دے ہاں کہ تحریک پاکستان دے وقت تسی کی کیتا سی ادو بھی اقبال نے تہاڈی اندازہ بند کر کے کیا سی کہ مصطفیٰ برسا خیز کہ دل ہم آؤس گرباؤں نہ رسیدی تمام ابو لہبس جدو اقبال نے تحریک چکی نا اسلام دی دو قومی نظریہ دیتا تو ایک مولوی کہنے لگا جی قومیں وطن سے بنتی ہیں وطن قوموں سے بنتے ہیں آپ نے فرمایا اے حسین احمد دیوبندی فرمایا قومیں وطن نہیں باندھی وطن تے رسول اللہ دی نالائن دے خاک تے صدقے بندا ہاں اے وطن ہے جڑا رسول اللہ دی نالائن میں پاک تے نال جڑی خاک لگی وہ صدقے نال بنیا
اتنے نہ کوئی قادیانی نواز چلن گے. ہاتھ چکو جی, کوئی قادیانی نواز اتنے اس ملک کے ہر گوشے, ہر کونے, ہر ملاد, ہر جلوس, ہر محفل جو یہی آواز آئے گی, فتح باب نبوت پہ, فتح باب نبوت پہ, فتح باب نبوت پہ, ختم دار رسالت پہ. باقی رہ گیا قادیانیوں کا مسئلہ کہ وقت کا چیف جسٹس بھی آ جائے تو انہوں بھی پیچھے جانا پڑتا. پیر میرے علی شاہ نے فرمایا, بھنگڑے کے تاجدار نے جنہیں ایک گل کی تھی نا, اس صورت نو میں جانا تھا, اچھی بات یار, اس صورت نو میں جانان کے جانے, سچ آنکھاں دے رب دی, اسے پیر نے گل کی تھی, فرمایا قادیانی لاہور آ جا, پھر وہ قلم دعات رکھیں گے جی چل گئی ہو سچا. قادیانی نہ آیا, کہنا دجال نہیں آیا, تو پیر صاحب کے مرید نے چھوٹی پائی, انہوں نے کہا حضور جی وہ آ جانا تو آپ نے فرمایا میرے مریدہ مجھ قلعے دے سر تے زور لا دیے. میرے علی نے کل آپ نہیں کی تھی, حضور نے فرمایا میں کر دیتی. امام نے فرمایا کہ پیر میرے علی شاہ دیاں گلیاں دے وچ جڑا کتا پھردا اس کتے دا پیشاب بھی قادیانی دا پاک, اس لیے کیونکہ فتح باب نبوت پہ ہر بندہ اپنے گھر دے وچ محفل میلاد منائے. مناؤ گے نا جی, ہاتھ چکو. میلاد واسطے کوئی ضرورت نہیں کہ تسی ساڈے اگے مولوی سدو, نعت خوان سدو, اپنے گھر دے چیاں نو واقع کوئی سارے پڑھو ذرا فتح باب. مسلمان نہیں ہیں اور احمدی نہیں ہیں, احمدی اسی کیا کہ حضور نے فرمایا خمسۃ یسماہ انا محمد و احمد, فرمایا میں احمد میاں محمد میاں. حضور بھی احمد ہیں, حضور ہی محمد ہیں, حضور ہی حاشر ہیں, حضور ہی عاقب ہیں, حضور ہی خاتم النبی ہیں. فتح باب نبوت پہ تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, لبیک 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 نہیں جانا ہے, لیکن میں گل تھوڑا دس دینا. امام بصیری نے پتہ کی لکھا, علماء موجود ہیں, آپ نے فرمایا کہ لو نصبت قدرہ آیاتہ اذا ما احیسمہ حین یدعا دارس الامامی. فرمایا اللہ نے ہجے اپنے محبوب کی شانہ نو نا کئی ہزار پردے سے لگا کے بھیجیا. اگر محبوب کی شانہ تو پردے اٹھے ہوندے نا وہ سیدھا ہڈی کے سامنے حضور کا نام لیا جاتا, زندہ ہو کے طور پر یار ہڈی کے سامنے نام لیا جاتا تو تھوڑے سامنے تو حضور دی حدیثاں پڑھی جاتے, تسی کیوں نہیں بولتے؟ ہاتھ چک کے بولو. اج کے دن جے لبیک دا نعرہ نہیں لانا تو کدوں لانا دسو مینوں. اج تے اسی ساری دنیا نال پڑ پا کے آکھنا کہ حضور دنیا تے تشریف لائے. ہن نہ کسے باطل نظام دی گل ہوئے گی, نہ کسے باطل دین دی گل ہوئے گی, نہ کسے باطل جمہوریت دی گل ہوئے گی, نہ کسے باطل قاضی دی گل ہوئے گی, نہ کسے باطل قادیانی دی گل ہوئے گی. گل ہوئے گی تے آمنہ دے لال دی ہوئے گی, اور انج کر کے ہوئے گی لبیک. میں مبارکباد پیش کرنا حضرت علامہ مولانا قاری قاسم غفار رضوی صاحب جنہاں دی صدارت دے اندر یہ محترم جامعہ گلزار مدینہ رنگشاہ دے. اللہ تہاڈیاں اس اخلاص دے وچ مزید برکت عطا فرمائے. جتنے تسی حضور دے غلام, حضور دے ذکر واسطے نکلو, اللہ تہاڈیاں نسلاں دے اندر حضور دا عشق ایویں پیدا فرمائے. اور مرتے دم تک جب تک دم میں دم ہے رضا, ہم تو ذکر ان کا سناتے جائیں گے. بس گل کسی دی نہیں سننی, کنوں نو بند کر دینا اور ہر وقت ایک ہی گل کرتے رہنا, فتح باب نبوت پہ. بس کیا تقریر ختم ہو گئی, ذرا نچ کے نعرہ لاؤ, فتح باب نبوت پہ, فتح باب نبوت پہ, ختم دور رسالت پہ لاکھوں سلام.